ርሑስ በዓልና ፅነት ዓወትና ሓፋሽ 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 እንኳ ኣብዚ ብፅሓና ኮሮና ጠፊኡ ሰላምና ክነግስ ንምነ ኩላና ኣብ ደገ ናብ ውሽጥን ዝገብሮ ዘሎ ጎስጓስ ነዚ ኮሮና ምጥፋእ መንግስትና ንገብሮ ዘለና በብ ክእለና ከዓ ንህዝብና ዝበቅዕ እኳ ተዘይኮነ ሕልናና ነዚ ሕማምቲ ብድሆ ዘላ መንግስትና ዝገብሮ ዘሎ ስጉምትታት እንዳመጎስና ንሕና ከዓ ኣብ መንጎኡ ኮይና መንጎ ህዝብና ኣብ መንጎ መንግስትና ነዚ ዝግበር ዘሎ ናይ ቀይዲ በተኽ ሕማም ኣብ ጎንኻ ንብል ዓወትና ሓፋሽ ዝኸበርኩም ኣባላት ማሕበረኩም ብመጀመርያ እንቋዕ ናብ መበል 29 ዓመቱ በዓል ናፅነት ኣብፅሓና ኩላህና ከም ንፈልጦ ናይ ለብ ዘመን ዓመት በዓል ናፅነት ብኣጋጣሚ በዚ ንዓለምና በዳሀ ኮይኑ ዘሎ ሕማም ኮሮና ቪሩስ ኮቪድ-19 ብምውዓሉ ከምቲ ልሙድ ዓመት መፀ ብዝሰፍሐ መላእ ሕብረተሰብ ኤርትራ ተኣኪቡ ዝገብሮ ዝነበረ ፅምብል ክንገብር ኣይከኣልናን ይኹን እምበር በብዝምልከቶ በብቦትኡን ብፅብብ ዝበለ ብቪድዮ ብስክሪን ብፌስቡክ በዓልና ፅነትና ከነመሓላልፎ ምዃንና ንፍለጥ በዛ ኣጋጣሚ ነዚ በዳሂ መኸተ ኣንጻር ኮሮና ቪሩስ ኣብ ውሽጥን ኣብ ወፃእን ዝርከብ ህዝቢ ኤርትራ በቲ ዘርዮ ዘሎ ምትሕግጋዝን ምቕሉል ፀብለል ዝበለ ኢሉ ኣብ ዓለም ተረእዩ ኣሎ ብተወሳኺ መንግስቲ ኤርትራን ሚኒስትሪ ጥዕናን ሓካይም ሰብሞያን በቲ ዝገብርዎ ዝፀንሑ ውሕሉል ስራሕ ኣተኣታትይዎ ዝፀንሐ ንኩሉ ኣብቶም በቲ ቀታሊ ሕማም ተለኺፎም ዝነበሩ 39 ሰባት ብምልኦም ሓውዮም ነናብ ቤቶም ተመሊሶም ይርከቡ ስለዚ ኤርትራ ሃገርና ካብተን ውሕዳት ነዚ ሕማም እዚ ሙሉእ ብምሉእ ዝተቋፃፀሮ ሓንቲ ኮይና ትርከብ ስለዚ እንኳዕ ሓጎሶና ርሑስ በዓልና ፅነት ክበሮ ስለዚ ነዚ ፅምብል መበል 29 ዓመት በዓልና ፅነትና ድርብ ሓጎስ ኮይኑልና ይርከብ ስለዚ እዚ ቀታሊ ሕማም እዚ ካብ ዓለምና ሙሉእ ብምሉእ ክሳብ ዘይጠፍአ በቶም ሞያውያን ዝውሃበና ሓበሬታ እንዳተጠቐምና ክንንቀሳቀስን ነብስና ክንኣልን ክንሕሉን ይግባኣልና ህዝብን መንግስትን ሓይልታት ምክልኻን ኤርትራ እንኳዕ ሓጎሰካ እንኳዕ ናብ መበል 29 ዓመት በዓል ናፅነት ኣብፅሓና መበል 30 ዓመት በዓል ናፅነትና ነዚ ሕማም እዚ በዲህና ኣብዝሰፍሐ ናብ ሃገርና እነብዕሎን እንገብሮን የብቃዓና ክብርን መጎስን ነዚ ንክንርኢ ዘብፅሑና ጀጋኑ ሰማእታትና ዓወትና ሓፋሽ ኣኑ ካብ ዚ ኣጋጣሚ እዚ ክዛረቦ ዝኽእል መጀመርያ ከመይ ውዒልኩም ፅቡቕ ምሸት ናይ በዓል ናፅነት መበል 29 ዓመት ከዓ ይግበረልና እናበልኩ ኣብዚ ኣጋጣሚ እዚ ንትርጉም ናፅነት ኣብ እዋኑ ኣልዕልና ዓመት ክነብዕሎን ከለና ሲ እንታይ እቲ ንድሕሪት መሊሱ ከዘክረና ዝኽእል እንተልና ሲ ነቲ ዝሓለፈ መስገደልን ሕረትን ሕማቕ እዋንን እናዘከርና ንቅድሚት ከዓ ብከመይ ክንከይድ ኣለና እቲ ሓደራ ዝገደፉልናቶም ብጃና ዝሓለፉ እውን ንሕድሮም ብከመይ ክንትግብር ኣለና ዝእምተልና ስለ ዝኾነ ኣብ ዓመት ቃል ኪዳንና ንሕድሰሉ ዝኽሪ በዓል ገይረ ክወስዶ ክእል ምክንያቱ ናፅነት ማለት ሲ ከም ኩሉ እቲ ካብቲ ዝኸፍአ ናብቲ በረሃው ዝበለ ወይ ከዓ ናብቲ ብርሃን ዝረገፅናሉ ወይ እውን ከም ብሓድሽ ከም ትንሳኤ ክርስቶስ ትንሳኤ ምዉታን ተንሲኢና ዝተሳእናሉ ግዜ ስለ ዝኾነ ዓመት ካብቲ ዓለት ናፅነት ከዓ ዓመትና ሄልና ንቆፅረላ ኮይና ትስማዓና ኣነ ከም መድሃኔ ዝኽሪ ናፅነት ብዙሕ ነገር ክንዝክር ንኽእል ኢና ኣብ ውሽጢ እቲ ዝሓለፈ ናይ 30 ዓመት ገድሊ ጥራሕ ዘይኮነስ ድሕሪ ናፅነት ካብ ዘገጥሙና ዝተፈላለዩ ብድሆታትን ተፃብኦታትን ፀብፂብካ ዘይውድኡ እዮም ነይሮም ስቲል እውን ዝቕፅሉ ዘለዉ እዮም ስለዚ ኣብ እዋን መኸተ ህዝቢ ኤርትራ ድማ ከም ኩሉ ሻዕ ኣብ እዋን መኸተ ዝትርንዕ ኣብ እዋን መኸተ ከዓ መመሊሱ ዝውደብን ዝሕይልን ስለ ዝኾነ እቲ ዝተፈላለየ ብዝተፈላለየ መልክዑ ዝመፅእ ተፃብኦታት
نهزب إرترا مليسو ناخو اللعون مليسو كم زحيلن ناقبرو أنفت نايمت أما أزنو كم زستخاخل كمباسو كم زعرن ناقبرو زغي سلزغنة تزمتو تتعوو ممكتي محيالي نامبر زاد دخمنا زي مخانون أبس تفلالي زحالفو مدرخات كرري أمتاني إحنا هنا إزي بخمي زخوون زولو إزي بخمي زخي الدولة تخينو تمجمري أزمت كم أبهلا ودب زباو قنبار حرنت إرترا حفاش ينكح يودى بتعتق زيهم تم سلسة مسارة تاوية النقراتهم التي تودي بوزن حسب كعتق حيلو كب غيروه اتز عتق ما ملشو ابستفل عليه تصابو اتات كمت ان كله نخي مكز زخلو حيلن صنعات حيزي تصنع سلا زلو نزغون يكون تصابو اتات مكيتو نخي حلف زخلو زلو انت تقينو اتي اوداد بان امنتن اوش اتي زلو هاجراوي كم بهلي كعبد صنع هاجراوي ممزني إذا ودا بز بغمي مت عند هاري الناقن بمجمع مريخ تمز جبو زي رسع مريحنا تزوا جنبار مريحنا تزوا جنبار أب تحت تي حزب إرترا خوينو ناتخ مت زخيل سب زعبالو مخحسب كله مريحنا تزوا جنبار مس كله مسارح تمكن زعب عصر تعمز مت زل عمت يوم حاسيبهم تدالي من لتصنهم سلزي إذا سلزي خوينا خا ناتي كنكروز جبعنا مز ما أزن النات حزن نخيد تصنها مريحنا تزباو قنباري مجمريا ودابا نايت هزبي بخال اي درجة نقحات نايت هزبو بعبيو سلازي انا مجمريا خمتا كل قزيسي اب عود خينات ان حرد لي غاس نتي مرح ما ازن نغا ويك انا توالتا اخا قتهرم تقدادم مغنيا توالتا ان دحر تهريمو تدحر وارتا زلو كفارا خيش سلازغل اب تارجيت نايزوم تتصابات غريت صنحنا بستفل عليه ملك اخا كم تارجت وسيدوم سين نبرسيدنت إسياس أفوركي تارجت كيروم استفل عليه سيد أنا وزغنة أتعسى سباتاتن كسب سلسة أربعة تجزون أميتهم أتسي أمهم لازم تأخذ بالدلي أما جم مريا زعبا برسيدنت إسياس كزارب تغينة كم أبتو الدبن مسؤوم زعبنا عنك أنا إحنا قام في توراري كاب عدمي تسلي عزوها من يرتزقون مجمرا برسيدنت إسياس يوهاب اللي يمبلك أنا مغنياتو نسو نتا حاليموا كقادل واتيو تقاديلو أقاديلو وديبو آتي دما كسابزا ساعة زيا إتا برهت ما تسعيت نهزب إرترا خدكوون تخيل يا زبلا حانتي زحازا علامة اللاتو أبزا علامة زيا كسع زبت سح بهيوة تسانيحو تانا مودة أتا أوف مودة أتا تبتسح بتسحيا يا زبلا الله برهان نسو نزل ألم كنبرلنا ناتيك دليتو نايم بلو هزبي ارترا دليت مخانقا زرقا قتعي مهنياتو زتراتو هنية بلنا سلازل تودابة متيخا نتودابة تات كم زحيل زقا برزلو نتكاي دانا كساعة تستحت الناورت كاولاتهم كادرتا تخنو ابدقا هلو او اشتا هلو بزيه قدس ودابة ودابة عفاش ودبات تودابة خن بسراويت كوين استقاد الله خن بمن اسي كوين من اقل قلو زوفر خن نحن تهاجر نحن تعلاما نسرح له ازي عينة سرار حازخا نتهاجر هلو تقيروه بز حتى رجعت أمزي أبز حلف مختن وعلو قبل علت مختن هزب إرترا نزل متجز لكم بيد عسرت الشعاتون أب تحت أملخ سعرن ودابن أسرع رحان من قصة إرترا أنتي مخانو أمول علم برها ويلو زلو ساعات كاب علم ملو كل التهاجراتين نكم بيد عسرت الشعاتة سعرن تطويلنا الله عز بهلا تعنت زموتوا تحنت خازي موتوا مالتي ارترا دم حنت خاوت كوينا توري الله ترخيب الله سلاز انت اي زري ات حيلن ودابن املاخون سلاز لو بعبيو تي مخته حزب ارترا اب تحت زخون يكون اوان كمبركخن كسعارن زيك الحيل مخانو ير ايكا بغمز خا اب تنايمو وداتا درجه خبصح زخل قال حزب ارترا مخانو ير ان بغمز دما باغاطام بال اسران چعتن عمت نزغت له عمتات ابتن دليو سوغمي سوغيمنا ازبير تراسي ايتم بركهن ولا كورونا فيروس تبايل كل سب كل عالم تعاتيان كلا مغتو نغون نغون نا غبره ابنا يلم عت مغتو يوفرالو ازغ ان ريال لنا صباح نغو نتا برت مصايت ارترا مثلنا زغ المخانو لازم بزغات امن يمبل اسران تشعات انت اخبل دلي زل عالم وخبرن زخرن نتم سماعات بجانا زحلفو كل جزي أب حضروا من أب أسروا من كم زلنا قا بزقات أمزي ألنا لكم كل ما يدلي عوت نحفش
حرام بار كما يوعلكم كولا كلكم أبالات محبركم مجمريا نزي عدلزي وي نعلت عسران أربعة قنبت بعلنا صنت وي علت لدت إرترا نخنذكر إزي بوتازي ذهبكمنا فتسامي تشماق اللي محبركم كمسقن دلي سلازي إتاد خبرت علت علت ناصنت إرترا علم أبتق زافر دخون حمام توشيولو أبدالولو أوان أبزا أنكو كلب محبركمنا خوينا نزع على الزيئة الدل دهابكمنا كبرة دهابكم كل جزي محبركمنا خاء يعمب لما عالتي بلوسات جيغانو حليفهم دركوبنا على سلدخونت يوهانا يوهانا إبل نخلو هزبي إرترا يوهانا نمكل خال حيلتات إرترا إدمنت عنان كا نتخبر دي حلل بريزدنتي سياسة فوركي منغستي إرترا كومون سعبتو بحاكي بحاكي ميتود تسي يلن بيكا قويتانان مرحنان إيس كرستوس بريزدنت هاقري إرتراغن سلستر بعتا قزي ميتود تسيو عبد الحالفة نايمة جمرتا زور حزنة دلنا إتوم بحقي أبقون هزمن من قسطن إرترا دلو كلنا تايز ربها دللنا خبنا ريحا وفين برنان إلا سلسته ورحموشتا قن نتي هاقراوي إرتراوي دحقوسي نسألة أتخاء أي بحقي دحرر اللو محال تسلل نبرت انقوع خاء حقوسنا انقوع مفتوتهم نزي ناي بريزيدنتي موت كو صبوي صنحو خا اي سمر اللوم سلازي حجي بز غاطامي علت عسران اربعتن غنبت ناي مبل عسران شعتن عامد اموشا بندحلنا خمزي ايلنا ابزي اخوينا بحبار خمزي اغرنا خنذكر كبري نعيخون زلالماوي كبري نسماعتاتنا عوتن حفاش كلكم اولات محبركم زعابكم زناسكم نزخبر بعال معتنا تنت مبل عسران شعتن نمكت نسقم أبزب التيمة كبر بعالنا نايب حقي أملاخ كمسجن زقبوي كم توساقي أبز أوانزي مس ناي كورونا فيروس أمول عالم أجني أز نبرة حمام أو نبعلهم هلاونا أمها من قصي إرتران هزبي إرتران نزي مكيتو ن كورونا فيروس سعيرو أبز معلتنا تنت مبعلنا نايب حقي يوهانا ن من قصة إرترا يوهانا نمكل غال حرنة إرترا يوهانا نبومل أفز بي إرترا أوز عن أبدقن أوشتن أبدقن زلو بز مخنيات الزغاء نخلو نكبر مجمرتا نكبر بريسيدنت سياس أبزي ناي تنسى أموتان تسيوز تنسى ميتوز تنسى العامس لزغنة يوهانا نبومولو هزبي إرترا يوهانا نمكلغال حالتات يوهانا نبومولوكم ما حبركم نها يوهانا خبل فوتو زي عامت زي نعامتا بزحية لي كابز كورونا فيروس وزينا بومولنا تحواقفنا أب تطح بيتا هزبنا كنبعلوخا بعد تمولو تسفاي يعني اللي زخزن موغسن نسواتنا عاوتنا حفاش يوهانا إلى نبدلنا يوهانا يوهانا نزبي إرترا نحيل تاد مكرا إرترا نقول من حزارات نحنا غاب زعد مزين قعر كبنا لنزغل نقر مالت أبز أوان زي صلاتنا دو تقلو من قصنا دمعو وللو هزبنا مرالو ذلعلو كورونا أون أوهاقرنا تتو دول اللو قزية سلطغني يوهانا ناقل تقزي سلستك زينا نبلو غنيرنا من المعات مقدميت سلام كم يمسيهم كم يمسينا كلنا كابزا كورونا فيروس توشيبنا يزغننا كم زيادة أخاخيبنا نمبل عسران تشعاتن بعلنا سنتنا نمذكر أبزا خبرتي كلب نمحبركم نتأكيبنا ممسينا أنا بتعم حقوستي
ዘሐጉሰኒ ዘሎ ከዓ እቲ ሃገርና እዚ ኩሉ ለበዳ ናይ ኮሮና ቪሩስ መፅኡ መኪታ 39 ሓሚሞም 39 እውን ብህወቶም ወፂኦም መንግስትና ሰራዊት ህዝቢ ወፃኢ ንደገን ዘሎ ከምዚ ገይሩ ምምካቱ ናይ ብሓቂ ዘሕብነኒ እዩ ብናይ ሃገርና ዘሎ እኳ ተዘሪቡ ኣይውዳእን እዩ ይዝረቡና ኣሎ ብዙሓት ሰባት ከዓ ተዛሪብኩሞ ኢኹም ሕጂ ኣብዛ ክለብና ኮይንና ብዛዕባ ማሕበረኮምን ቁሩብ ከመይ ገርና መኪትና ወይ እዚ ናይ ኮሮና ቪሩስ እንታይ እዩ ብድሆታት ኣምፅኢሉ ነይሩ ነዚ ከተማ ወይ ነዚ ህዝብና ማሕበረኮም ከ ብከመይ ክምክት ፈቲኑ ሓደ እቲ ከምቲ ጎይቶኦም ኣቦ ወንበርና ክገልፆ ዝፀንሐ እቲ ወፍያታት ብምእካብ ጎስጓስ ብምክያድ ብዙሓት ካብዛ ኣባላት ናይ ሽማግለ ማሕበረኮም ተሳቲፎሞ እዮም ዕውት ዝኾነ ውፅኢታዊ ዝኾነ ስራሕት ከዓ ተሰሪሑ እዩ ካልእ ጎኖ ጎኑኡ ኣብዚ ናይ ከተማና ዘሎ እውን ከተማ ፍራንክፈርትን ከባቢኣን ከምቲ ማሕበረኮምና ናቱ ዓንዲ ሕግን ስራሕን ዝፈቅደሉ ወይ ከዓ ዝጠልቦ ነዚ ህዝቢ ኣብዚ ፍራንክፈርትን ከባቢኡን ዘሎ ጥራይ ነቶም ዕድመ ዝደፍኡ ዘይኮነስ ንኩሉ ህዝቢ ኤርትራ እዩ ክምክት ፈቲኑ ወይ ከዓ በዚ ናይ ኮሮና ቪሩስ ዘጋጠመ ፀገማት ክምክት ጀሚሩ ማሕበረኩም እውን ብቅድሙ እውን ጀሚርዎ ነይሩ እቲ ማሕበራዊ ጉዳያት ብሰፊሑ ክሰርሓሉ ኣዝዩ ዘገድስ ግን ኣብዛ ፅንክርቲ ዝነበረት ኩነታት ንዓበይቲ ድሃዮም ምፍላጥ ሓደሓደ ሓገዝ ዘድልዮ እውን ብምክፋል ካልእ ዓበይቲ ጥራይ ዘይኮኑ ግን እዘን ንበይነን ዘዕብያ ዘለዋ ኣዴታት በዚ ውሸባ ምክንያት ደቀን ኣብ ገዛ ኮይኖም ዕዮ ገዛ ዝተዋህቦም ንክሰርሑ በዚ ግዜያዊ ዝኾነ ወይ ከዓ እዚ ዘበናዊ ዝኾነ ከም በዓል ዋትሳፕን ኢሜይልን እንዳመፀ ዕዮ ገዝኦም ንክሰርሑ ዓብዪ ብድሆታት እዩ ነተን ኣዴታት ኣጓኒፍዎን እዚ ግን ማሕበረኮምና ነተን ኣዴታት ንበይነን ዘዕብያ ዘለዋ ክተሓጋገዘን ስለ ዝፀንሐ ብኡ መሰረት እውን ዕዮ ገዝኦም ከይተረፎም እዞም ቆልዑት እቶም ንተሓጋገዘን ማለት እዩ ክንገልግል ፀኒሕና ኢና ካልእ እውን እቲ ብወረቐት ዝመፆም እውን ዕዮታት ዝኸበደን እንዳሓተታ ንደቀንን ንዓታተንን ዓብዪ ሓገዝ እዩ ገይሩለን ማሕበረኩም ስለዚ እዚ ከዓ ነዞም ደቅና ዝመፁ ዘሎ ብሕልፊ ከዓ መሊሽና ከምዚ ዝኣመሰለ ንጥፈታት ክገብር ከሎ ማሕበረኩም ኣዝዩ ዘሕጉስን ውፅኢታውን እዩ ነይሩ ካልእ እውን ሎሚ ምሸት ከምዚ ዝረአኹሞ ብዚ በዓል ተሳተፍቲ ዝነበራ ሒደት ናይ ቋንቋ ኣደ ቤት ትምህርቲ ናይ ቤት ትምህርቲ ሰማእታትና ከም ነዚ በዓል ወከልቲ ኮይነን ንከምስያ ድኣ እምበር እቶም ደቅናስ ካብኡ ንላዕሊ እዮም ነይሮም ኩሎም ንክእከቡ ኩሎም ንኸነምፆም ግን በዚ ናይ ኮሮና ቪሩስ ዘሎ ገና እቲ ናይ ምልባድ ዘይተቋፃፀሮ ዘሎ እዚ ከተማ ወይ ተቋፃፀርናዮ ዘለና ብዙሓት ቆልዑት ክመፁ ወይ ብዙሓት ከዓ ኣባላት እውን ክመፁ ኣይፈቐድናን ንምንታይ እቲ ክመፅእ ዝኽእል ናይ ምልባዕ ሕማም ስለ ዘፍራሓና ዳ እዩ እምበር ኩሉ ህዝቢ ኣብዛ ክለብ ኮይኑ ክእከብን ነዛ በዓል እዚኣ ክፅምብልን ነዚ ናይ ብድሆ ናይ ኮሮና ቪሩስ ዝሓለፍናዮ እውን ክሕጎስን ክምጎስን ሲ ናይ ብሓቂ ድሌት ናይ ዝኩሉ ሽማግለ ፈፃሚት ሽማግለ እዩ ነይሩ ግን ክኸውን ኣይተኽእለን ግን ተደፊኑ ካብ ዝውዕል ሲ እዛ ንእሽቶ ገዛ ዘላትና ሒደት ሰባት ፀዊዕና ዘይነብዕሎ ብምባል እዩ እዚ ከዓ ዕውት ዝኾነ ምሸትን መዓልትን ውዒሉ ኣሎ ክንዳ ዓብዪ ጌርና ንቁፀሮ ኣብዚ መፅእ ንዓመታ ካብዚ ዝዓቢ ጌርና ምስ ኩለንተን ወዳቤታት ኣብዚ ከተማ ፍራንክፈርት ዘለዋ ክነብዕሎ ከዓ ሙሉእ ተስፋናን ትምኒትናን እዩ ሕጂ እውን እንተኾነ ዝብድሆ ቀሊል ኣይኮነን ዘሎ ዋላ ደኣ ከተማ እዚ መንግስቲ ጀርመን ክፉት ይግበሮ እምበር ንሕና ግን ክንጥንቀቀሉ ዘለና ኣሎ ምክንያቱ ይውስኽ እዩ ዘሎ ይጎድል እውን ኣይኮነን ዘሎ ስለዚ ኣብዚኣ ክላቦ ዝደሊ ደቅና ትምህርቲ ክጅምሩ ኣለዉ ክጅምሩ እዮም ንሕና እውን ከምኡ ንወፅእ ኣለና ስለዚ እዚ ኣገዳሲ ዝኾነ ብድሆታት እውን ከይጋጥመና ምእንታን ክንጥንቀቅ ኣለና እዩ ድብል ለወባይ በዚኣ ክተሓላልፋ ትፍትን ካልእ እቲ ቤት ፅሕፈታት ጀርመን ዕፁው ስለ ዘሎ ኩሉ ከምዚ ዝረአኹሞ ከምዝሰማዕኩሞ ኩሉ በዚ ናይ ማስ ሜድያ ወይ ከዓ ኢንተርነት ኢሜይል ጌርኩም ወይ ከዓ ቴሌፎን ጌርኩም ዳኣ ትረኽቡና እምበር
ويدبدب سديدكم كتره بناء تقولون يهم سلزولهم بأكل كره وهم سلزي كقولوا بزحات زي قاتتنا نكتم فرانكفورت وعلى وصعي ونزلوا كبابي زي شو قرون تشجيرهم زلون سلزوهني نزي محبركم عبي بدو هتاتي دي في تصمدلو بإيميلن بتليفونن يتخلو تساقماتهم كل قطة فتحة دي تبهلي اتمسرة توزوهني تساقمات يفتحن أم مفتحن يركب سلزولو خاء يزين محبركمنا نبحكي كمسجون كوك حل في دلني بعرفن زوم شو ماقل دلو قالوا أتون نتوفات أبالات مسانا تتحقق زوم صرح مزش ماقل لي عبي بدهن عبي سرحن سلن سرح دلنا مزنا يبعلنا سنتنا نمكت نسجون تبل أتاج الرحو نهاجرنا ويك أنا مولي إرترا تريدي كونت نمحبركم نخا أتأزي أتقدس ويك أكت بدهن تسجون من زلنا سلزخنت نتاج الرحو بتكبرون أما علتوي هيوت ويك أمنك سأصنع محبركم نترجم لنا أن تقولكو كاب حق زرحقي أيقونن حجك هي مزحلكم تبع الناس الناس اللي زخنا قداسي جنب أبوها تقدها قرنا تبص إحنا هذا لنا قدين أقداس اللي زخنا نمجلاتيو بيقولن قنو سلازي حجي منكستنا بريزيدنتنا سراويتنا عوض عينا بدقن زلو هزبي إريترا كندو إيسسن كندو زي ينفع كندو زي تعاي إذا نمكت نسوقكم تبلكا حبيرنا خنمكتن كنسوقكم من مغنن بلبي إذا تأمامن عوتنا حفاش سمعتاتنا نزل على ميزكرو